احنا روحنا رياضية، ونقول لكل المنتخبات خلوا روحكم رياضية عالية، زين، وان شاء الله التوفيق للجميع. وهي هذه هي حال الكره، خسارة وربح، فان شاء الله كل التوفيق لكل المنتخبات. هسه روح رياضية، المباراة الجاية العراق والبحرين. اي طيب، شفت انت جيت على الجرح، ان شاء الله يسود الرافدين. مرحبا بكم اعزائي المشاهدين، واسعد الله اوقاتكم بكل خير. مع توافد الجماهير الغفيره نصل واياكم الى اخر لقاءات الدور الاول، حيث اللقاء الهام والمرتقب والذي يجمع المنتخب البحريني مع المنتخب العراقي. نحن على موعد مع قمة استثنائية مع جماهير برنامج فضفض. 3-1 للعراق بحيل. متفائلة، متفائلة وايد. متفائلين كلنا ان شاء الله. كم تنتهي؟ ان شاء الله 3-1. هذا مين هذا اللاعب 17؟ هذا عبد الزهرة. ويلعب هسه؟ هذا لعب معاي بالخور ترى. اي لعب معاي، كان معاي يلعب. زين، اموركم طيبة يعني؟ ان شاء الله. منتصرين؟ ان شاء الله 2. اكيد؟ اكيد. ان شاء الله يفوز باي نتيجة، ان شاء الله يفوز العراق. وان شاء الله منصورين دوم. ان شاء الله اليوم احتفال للصبح اذا فزنا. للصبح. للصبح يعني خالصة المباراة. ان شاء الله. يعني البحرين ما لهم امل؟ لا ان شاء الله. نقول عراقي. والله العراق. ليش ما فزتوا اليوم؟ والله بعد ال chance ما جانا. راضي بالتعادل؟ والله كلش منطقي؟ لا والله مو منطقي، يعني ما لعبوا زين. ما لعبوا زين؟ لا والله كلش ما لعبوا. جاي يكونوا زينين؟ ان شاء الله. وايد؟ ان شاء الله مع اليمن. على مسؤوليتك. لا مبسوط. يا متعادل ما فزت. متعادل بطعم الفوز. راضيين يعني؟ لا. راضي انت؟ اي راضي. الامور طيبة؟ الحمد لله. لا يبا المفروض منتهي 2. صدق والله؟ والله العظيم. يعني انظلمتوا ولا شو؟ لا حظ ولا؟ الحظ. التعادل احسن. التعادل زين؟ زين. التعادل زين احسن من الخسارة. اللقاء اللي قبله قلت لك اللعب متكافئ. إيه؟ وراح نطلع بالتعادل ان شاء الله. راضي بالتعادل؟ والله هو المستوى راضين فيه. وليش ما فزتوا؟ بس قد احنا ما نقدر نفوز لان اول مباراة لازم شوي المستوى يكون تعبان. إيه؟ شوية. والله تمنيت نفوز. إيه؟ تمنيت، بس انتم تعادلتوا. تعادلنا والحمد لله ماكو فرق ان شاء الله، احنا ولا البحرين ان شاء الله ماكو فرق. كله واحد يعني. كله واحد. لا بس اهم شيء تعادل. ايه اهم شيء. انت راضي عن التعادل؟ اي احسن من نخسر. إيه. المشكلة استحواذ وسيطرة، لكن هناك بعض اللعب اللي هو يضيع سيطرتك. شو رجعت؟ هلا ومرحبا. منورة. الله يسلمك. منورة كاس الخليج والله. نوركم والله. شلونك؟ الله يسلمك. الفريق اليوم لعب هواية زين والله. الحمد لله كلش حلو اللعب اليوم. زين اللعب. زين هواي. بس ما ربحتوا متعادل. لا نعمه نعمه نعمه. راضية بالتعادل. ان شاء الله مرة الثانية نجيب 4. ايش رايك انت؟ والله التعادل كلش زين يعني. كلش زين. اي كلش يعني. يعني الحمد لله يعني تعادل. باقي لك قطر وباقي لك اليمن بعد ما نفوز عليهم. نفوز. اي هذا الكاس لنا. نغلبهم ماكو اقوى من عندنا. من العنابي. نغلب العنابي والبنات نغلبه. والله وانت السود الرافدين يقدرون على كل شيء. السود الرافدين كل شيء. اذا اعزائي المشاهدين المنتخب العراقي يحصل على نقطة مع شقيقه المنتخب البحريني، ويدشنان اول لقاءاتهم بنقطة للفريقين. كان هذا كل ما لدينا في برنامج فضفض للحلقة الاولى من كاس الخليج العربي 23 المقامة هنا في الكويت. تقبلوا تحيات طاقم العمل والى لقاء قريب.